مبارک بچل عید مبارک یار یہ پھٹ یہ چیز ظلم بھی تھا پٹ سب کیا برش کرا شپور کری نا عید بھی سیلفی خیر مبارک شیت کا کنی سی ہاں جن پھنکاری تو کر تو رڈا کیا یو خیر مبارک بس کا کام مکم ویڈیو ا پھرکن خیر مبارک بار نوا خیر مبارک خیر مبارک اتنا دے دی مار ہاں یار سامان ملتا ہے سامان ملتا ہے نا ایک ہی گھٹا باقی پر ملتا ہے ایک گڑا نرا تک صحیح عید مبارک خیر مبارک لیوان چتر بس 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 نواز نواز کمے دگے دے نہ یہ داش صحیح چولا یار اللہ کریم چلی دھوبی خیر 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 مبارک مبارک خیر مبارک حاضری سونا عید مبارک خیر مبارک سیلفی کٹنا عید مبارک خیر مبارک بغیر تھوڑا یار یہ ہل رہا اس لیے میں تھوڑا برا جی خیر مبارک آپ کو بھی عید مبارک خیر مبارک یار خیر مبارک رمش ترابش غلطی شلتی معاف کر پیرے مردان آخری بادشاہ بادشاہ عید مبارک اوپر سویا ہوا خیر مبارک عید مبارک دیوان چترا بس دل مبارک
خاطر عيد مبارك خير مبارك عيد مبارك ليه ما تقرا بس خير مبارك عيد مبارك خير حسن عيد مبارك الله يبارك خير نورينغو دناك عيد مبارك خير مبارك باشكا باشكا बादशाह बादशाह तई फोटो ने खशा खाई है ये यादगार है औली साले दे रहा वीडियो है अभी